دوستو، ایک گپ ہور ہے، او وی اگے تساں سنی نہ ہوسی۔ پٹھان سا ایک تے ایک پنجابی سا، کرے بیرون ملک، کسے ملکے چ کٹھے او نوکری کرنے سے، کٹھے اکے کوارٹر چ رہنے سے، کھانا پینا انہاں نے کٹھا۔ تے ایک دیہاڑے نا اس ساڑے پاکستانی آکھیا، اس آکھیا، گل اے ہے کہ اج حلوہ بنانے آں سوہنا جیا، مکھڈی حلوہ جس کی آکھنے۔ تے پٹھانے کی آکھیا، اساں اج حلوہ بناساں تے تو بناسیں یا میں بناں؟ پٹھانے آکھیا، خواجہ ہم کو نہیں آتا ہے، تم بناؤ۔ حلوہ بنایا اس، حلوہ بڑا سوہنا، گھیو وچ جناب عالی چنگا تر پیا، میوے کھوپے پے وے۔ جلے اس پلیٹا جی بڑی چ بائی تے اگے رکھیا تے پٹھان نسوار بائی سی، تے نسوار ہی نہیں بھلی گیا، ادھروں لیلاں ٹہی ٹہی گچھن، آکھن، خواجہ شروع کرو، اللہ کا رزق ہے، اس کو شروع کرو۔ اس دلے سوچیا، اس آکھیا، اے پٹھان تے تت ہویا وا، اے تے میکی حلوہ نہیں کھان دین لا۔ دو ترے جس طرح گراہ مارے نے نا، اے ہک چایا نا، تے او پنا بنایا تے اندر۔ اس سوچیا، اس آکھیا، اے تے بڑا رولا ہے۔ اس وچکاروں لیک ماری، اس آکھیا، خان صاحب، ایک منٹ۔ کیا ہے؟ اس آکھیا، ایک منٹ کھلو نا۔ اے انڈیا تے پاکستان جیڑے سے نا، اے دوئے پہلے، اے ہن پہلے کٹھے سے تے ہن اے اس طرح لیک وچوں ماری اس گھیو سارا چھکی تے پیدل کری گیا۔ آنا اس طرح سے، پہلے کٹھے سے تے ہن اس طرح ہوئے وے، اس طرح مطلب ہے بٹارا ہویا تے اس طرح ملک ساڑا اس طرح۔ پٹھانا تکیا جلے وی گھیو چھکی گیا تے آنا، وہ خواجہ تم کو نہیں پتا، اس سے پہلے سب گڈ مڈ تھا، ایک تھا۔ ماری تے انگل وچ کٹھا کری گیا تے کہ اس سے پہلے سب ایک تھا، اب شروع کرو اس کو۔ پاکستان زندہ باد، اللہ آباد رکھے۔